بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. اليوم عندنا تمرين جديد في مقياس ستركتور ماشين. وهذا التمرين هو الهدف منه انه نسامبليفيو هذو لي زيكسبرسيون لوجيك اترافير لو طابلو دو كارنو. دونك عندي une première expression logique هي سي بار دي بار بلس ا بي سي دي بلس اكسيتيرا. نفس الفكرة مع الدوزيام مع التروازيام. اذا راح نبدا بالاكسبرسيون اف 1. هنا لما قلنا استخدموا الطابلو دو كارنو، احنا عادة في كثير من الأحيان ننطلقوا من لا تابل دو فيريتي. لكن في هذا المثال ماناش راح ننطلقوا من لا تابل دو فيريتي، لأنه راح ترسم بيان، راح تخرج لا تابل دو فيريتي تحت لا فونكسيون، ومن بعد من هذاك لا تابل دو فيريتي راح تسمى راح تضطر تخرج لا تابل دو فيريتي تحت لا فونكسيون، اللي هي عملية ماهيش بسيطة، وبعدها راح ترسم له طابلو دو كارنو. لكن في الحالة هذه نقدروا مباشرة نعبيو لا طابلو دو كارنو من هذه لي زيكسبرسيون. على واش؟ لأنه هذو راهم عبارة، هذو اسمها هذو لي زيكسبرسيون، هما راهم عبارة على اون سوم دو برودوي. ثم نلاحظوا انه هذه ديجا سيت اون سوم دو برودوي، يعني هذا ستان برودوي، هذا ستان برودوي، هذا ستان برودوي، هذا ستان برودوي، ستان برودوي. معناها ديجا رانا قراب لا فورم كانونيك. حنا نعرفوا باللي طابلو دو كارنو هذو يداروا سوا بلا سوم دو برودوي ولا بلا برودوي دي سوم، يعني سوا بلا سوم دي ماكس تيرم ولا برودوي دي مين تيرم. اذا دونك في الحاله هذه دونك اسكو نقدر نعبي لا طابل دو فيريتي بشكل مباشر؟ في الحقيقه لاحظوا انه عندي هذه الاكسبرسيون هذه اف 1 ماهيش 100% في لا فورم كانونيك، راهي تقدر تقول قريبه 80% لا فورم كانونيك. دونك هذه ما عنديش فيها مشكل، هذا لو تيرم ما عنديش فيه مشكل. هذا لو تيرم يخصني فيه دي باش يولي باش يولي في لا فورم كانونيك. يعني هذا التيرم ماذا بيا نزيد له دي. يعني كيفاش نقدر نزيد له دي؟ نقدر نضربه في دي بلس دي بار. دونك تعرفوا لاستيوس هذه، تقدر تضرب هذا في دي بلس دي بار. بالطريقه هذه تولي عندك ا بي بار سي في دي بلس دي بار. دونك تنشر الا بي سي على دي بلس دي بار، دونك يولي لك دو تيرم. نفس الشيء لهنايا، هذه سي نورمال، هذه سي دون لا فورم كانونيك، هذه سي دون لا فورم كانونيك، هذه سي دون لا فورم كانونيك. هذه راح نضربها في سي بار دي، راح نضربها في ا بلس ا بار. دوك راح يخرج لي دو تيرم، تخرج لي سي بار دي بار في ا بلس سي بار دي بار في ا بار. دونك يخرج لي دو تيرم، ومن بعد هذوك لي دو تيرم نزيد نعاود نضربهم في بي بلس بي بار. بون من بعد يخرج لي ان انسومبل دو تيرم. من هذوك لونسومبل دو تيرم نقدر نروح نعبي لا طابل دو فيريتي. دونك هذه نورمالمون اون في كوم سا، يعني نفوت نرجعوا هاد ليكسبرسيون لا فورم كانونيك، ومن بعد اون فا يعني نعبيو لا طابل دو فيريتي. مي حتى هذه ليطاب ما هيش نيسيسير، ماهيش 100% نيسيسير. على واش؟ لانه مثلا هذه سي دي، لما واش معناها سي بار دي بار؟ معناها هاد لونطري سي بار دي بار تعطيك ان انديبوندامون دي زوتر فالور تاع الا و بي. يعني معناتها هاد لو تيرم هذا يعطيك ان في لا طابل دو فيريتي بغض النظر على قيمه الا والبي، لي دو فاريابل الا وبي. واش معناها؟ معناها في لا طابل دو كارنو هاد سي بار دي بار، يعني هاد لونطري هذه لا لين كامل راح يكون فيها ان. دونك هاد لا لين كامل راح تكون ان زوج ثلاثة أربعة. ولو كان درنا كيما قلنا، لو كان مثلا جبت سي بار، ها سي بار دي بار هذه، لو كان نشرطها ا بلس ا بار، واش توليك؟ توليك سي بار دي بار ا بلس سي بار دي بار ا بار. هذه درك لو كان تنشرها تولي عندك سي بار دي بار A fait B plus B bar. Donc, plus C bar D bar. Donc, عندك A bar في B plus B bar. Donc, واش راح يخرج لك في الاخر؟ راح يخرج لك C bar D bar A في B plus C bar D bar. Donc, A B bar plus C bar D bar A bar B plus C bar D bar
A bar B bar. دونك معناها دونك كي تشوف لو كان اسمها هذا لو تيرم سي دي لما ترجعوا سو فورم كانونيك راح يعطيك 4 تيرم. دونك هذو لي 4 تيرم هما عباره على سي دي ا بار بي بار. دونك كي تعبيهم يخرج لك هاد لانين. معناها اوترومون دي هاد لو فاريابل اللي هو سي دي هاد لونطري في ليكسبريسيون دونك الي انديبوندونت دي فاريابل ا بي. معناتها هاد لا لين كامل راح تعطيني ا. دونك بلا ما ندير هذه بلا ما نرجع لا فونكسيون لسا فورم كانونيك سما هذه نجوها كوم ايتون اون استوس بحيث انه ديريكتومون من ليكسبريسيون نرجع لا فورم كانونيك. لما نجي لهذه لا فورم ا بار بي بار سي دي وراهي ا بار بي بار سي دي. دونك هذه نحط فيها 1 سما هذو لي تيرم كامل نحط فيهم 1. Donc A bar B bar C D. Donc A B bar C bar D. Donc A B bar C bar D. Donc le terme. Donc A B bar C bar D. وعندي A B bar C. Donc عندي هنا A B bar C. هذا كيفاش راح ندير له A B bar C. donc معناها A وراهي A B bar A B bar C معناها A B bar C égale à 1 indépendamment de D. معناها هذو لي دو زونطري A B bar C دونك اللي يبداو ب C D D bar في الحالتين. معناتها لو كان هنا تدخل D بلوس D bar وتنشر راح يخرج لك A B bar C D A B bar C D اللي هي 1 و A B bar C D bar اللي هي 1. دونك فوالا معناها تقدر تفسرها بالطريقه هذه انه فوالا عندك A B bar C بلس A B bar C bar. اذا هذا سي بور هذا لو تيرم. بقى لي هذا لو ديرني تيرم اللي هو A bar B. دونك A bar B C bar D. دونك هذا لو تيرم فوالا. بون هنا دونك on va faire le groupement. دونك راح نديرو لو groupement. Donc عندنا هذا c'est un groupe de 4. donc عندنا un deuxième groupe de 4 اللي هو هذا c'est un groupe de 4. donc عندنا هذا c'est un groupe de 2 وعندنا هذا c'est un groupe de 2. donc voilà. donc هذا c'est un groupe de 2. et enfin l'expression تاعنا واش هي. donc هذا الجروب الاول دونك معناها كيما قلنا سي سي بار دي بار. دونك سي بار دي بار هذا الجروب الاول. هذا الجروب الاخر هو عباره على لاحظوا هو عباره على ا بار بي. دونك هو عباره على ا بار ا بي بار. دونك هو عباره على ا بي بار. دونك ا بي بار دونك هذا الجروب. الوغ بالنسبه لهذا لو تروازيام جروب دونك بالنسبه لهذا لو تروازيام جروب دونك بالنسبه لهذا لو تروازيام جروب سي ا بي بار اسمها سي ا بار بي ا بار بي. دونك سي لا لين ا بار بي. دونك سي بار دونك هنا نلاحظوا بلي سي indépendant de D. donc هنا D bar. donc alors c'est A bar B C bar plus بقى لي هذا le dernier groupe c'est CD. هذا le groupe c'est CD. لاحظوا بلي سي A bar il est indépendant de A parce que هنا A bar c'est B bar. دونك نورمالمون تعرفوا كيفاش تخرجوا لا طابل دو كارنو. المهم اهم فكره هنايا هي كيفاش نعبيو لا طابل دو فيريتي مباشره من ليكسبريسيون. اذا هذا هو لا فونكسيون f1. دونك f1 هي بالشكل هذا. لا فونكسيون f1 سي بالشكل هذا. اذا الفكره هي انه ليكسبريسيون اللي بريسك دون لا فورم كانونيك معناها كاين دي تيرم دونك اون بو ديريكتومون كوبي. دونك كي نلقى مثلا سي بار دي بار معناها نروح لونطري هذه سي بار دي بار
ولي فاريابل انديبوندون كامل نحط فيهم ا معناتها انديبوند ا بي هذو لي كومبينيزون كامل ال ا نفس الشيء هنايا عندي ا بي باغ سي نروح ل ا بي باغ سي دونك سي معناها لا فاريابل اللي انديبوندون دو دي معناتها في الدي والدي باغ نحط 1 بالتالي هكذا نعبي لا طابل دو فيريتي سينو نقدروا نرجعوا لا فورم كانونيك ونعاودوا نعبيو لا طابل دو كارن. فوالا هذه كونسيرنون ليكسبريسيون اللي هي F1. Voilà, donc concernant l'expression liée à F1. Donc voilà, c'est F1. Donc un photo de l'expression liée à F2. Et donc nous avons la deuxième expression liée à F2. Alors F2 kif. Donc elle est presque dans la forme canonique. Donc le terme c'est dans la forme canonique. Mais les autres termes ne sont pas de la forme canonique. نبداو بهذه la forme AB bar. Donc معناها هذا le terme معناها لما تكون la fonction فيها AB bar بغض النظر على قيمة les autres variables اللي هما C و D la fonction تكون فيها A. معناها نروح la fonction AB bar هذه نحط فيها كامل A 1 2 3 4. معناها هذه معناها la fonction كي يكون فيها AB bar القيمة تاعها تكون A. دونك معناتها بغض النظر على لي زوتر فالور تاع لي دو فاريابل الاخرين لا فونكسيون تكون فيها ا. نجي لونطري هذه اللي هي ا بار سي بار دي. دونك لما يكون عندي سي بار دي وعندي ا بار بغض النظر على البي باسكو هنا ما عنديش البي بغض النظر على البي لا فونكسيون تكون فيها ا. معناها بغض النظر على البي معناتها هذه ا بار سي بار دي بار هذه فيها ا و ا بار سي بار دي بار بي تكون فيها هذا واش معناها لا فونكسيون تكون فيها هنايا. دونك ديجا كنا درنا هذا لو تيرم. دونك هذا لو تيرم عندك ا بي سي دي بار سي بار دي بار دونك هذا فاسيلمون ا بي سي بار دي بار دونك نحط فيه ا فوالا. دونك هذا تنينا منه. عندنا هذا لو تيرم اللي هو ا بي دي. دونك عندك A, B ou D. Donc, avec A, B ou D. Donc, A, B ou D. Donc, D معناها indépendamment de C. A, B ou D معناها indépendamment de C. عندك A هنايا و A لهنايا. Voilà, donc هذا c'est l'expression. Donc, معناها هذا le terme تنينا منه. دونك هذه معناها لما يكون عندك ا بي ويكون عندك دي انديبوندامون على سي تحط ا معناها سي و سي بار ما يهموش تحط هنا. فوالا دونك جيسبر كو فهمتوا هاد لاستوس. اذا بنفس الطريقه راح نديرو دي جروب. دونك راح نديرو ان جروب دو 4 هنايا سا سي لو بروميير جروب دو 4 وراح نديرو ان دوزيام جروب هنايا. دونك ان دوزيام جروب هنايا وراح نديرو un troisième groupe de 4. Donc voilà, on va faire un troisième groupe de 4. Et donc, le groupe de 4, c'est quoi? Là, on fait C, fait D. Donc, fait D. On fait l'A. Donc, c'est AD plus. Et donc, le groupe de 4, désolé, le groupe de 4 fait C bar des barres, quitte, fait C bar des barres. Donc, C bar des barres. Le groupe de 4 fait A B bar. Fait A B bar. Donc, c'est A B bar plus A B bar. Et donc, c'est la fonction liée à F2. Fonction f2 est égale. Et donc, هذه هي la fonction f2. Donc, notre fonction f2 هي هذه. إذن هذه هي la fonction f2 نتاعنا.
اذا ننتقلوا للإكسبرسيون نيميرو 3. الإكسبرسيون نيميرو 3 عطاها لنا دون لا فورم نيميريك، يعني عطاني 7 11 13 14 15. اذا بون الاشكال هنا انه دونك يا اما تحولها اون بينير، دونك يا اما تحولها اون بينير معناتها هذه السبعه تجيبها اون بينير واش تساوي، من بعد ترجعها سو هاد لا فورم بعد تحطها في لا طابل دو فيريتي، او مباشره تخرج الارقام هذو وتحطهم هنا في لا طابل دو فيريتي. اذا كيفاش نعرف السبعه هذه؟ معناتها هذه السبعه تقابل 1، هذه 11 تقابل 1، 13 تقابل 1، 14 تقابل 1، 15 تقابل 1. هذو لي كاز يقابلوا دي كاز في لا طابل دو فيريتي. اذا باش نخدموا هذا ليكزارسيس لازم نرقموا لا طابل دو كارنون تاعنا. دونك كيفاش نرقموه؟ اذا نرقموه بالشكل التالي: 0000 هذه تقابل الرقم اللي هو صفر، إذا هذا يقابل الرقم صفر. 0001 يقابل الرقم اللي هو واحد، دونك لأنه بالبينير 0001 هو رقم واحد. 0011 بالبينير هو 3، دونك هو لو 3، سيتادير هو 3. إذا 0010 اللي هو 4، دونك 0001 اللي هو الان، 00 هذه سي هو 2. اذا دونك 0 1 3 2. اذا لاحظوا الطريقه 0 1 3 2. نفوتوا لهذا، دونك عندي 0 1، دونك نبدا ب 0 1 0 0 اللي هو عباره على 4. دونك 0 1 هو عباره على 4. 0 1 0 1 0 1 هو عباره على 5. 0 1 دونك 1 1 هو عبارة على 7. و 0 1 1 0 هو عبارة على 6. دونك لاحظوا تقريبا رانا فهمنا كيفاش راه يمشي ترقيم 0 1 3 2، معناها نلحق هنا نقلب لي دو فالور. دونك هنا راح نبدا دونك عندي 1 1، دونك 1 نبدا بهذا الرقم. علاش؟ لانه هذا اقل من هذا، لانه هنا معكوسين النتائج. دونك 1 0، دونك نبدا دونك اذا نبدا هنايا 1 0 0 0 سي كوا؟ سي 8 9. هنايا باينه 9 10 11، هنايا 10. دونك هنا راح تكون 12، تكون هنايا 13. دونك هنا راح تكون 14، راح تكون 15. هنا راح تكون 14. اذا تقريبا هذا هو كيفاش نجيبوا الترقيم وتقدروا يعني تتذكروه. اذا هذا كيفاش نديروا الترقيم تاع لا طابل دو كارنو في الحاله تاع 4 فاريابل. معناها كل قيمه بالبينير كيفاش واش يقابلها، معناتها تبدا هكذا 0 1 3 2 4 5 7 6 اكسيتيرا، تمشي بالطريقه هذه. او كل قيمه بما يقابلها بالبينير. اذا مادام كل عندنا الترقيم هذا من البساطه انه نحطوا لي فالور تاعنا. اذا عندي 7، دونك نحوس على 7. اذا عندي هاي وراهي 7، دونك هذا سي 1. دونك عندي 7 فيها 1، دونك عندي 7 فيها 1. عندي 11 فيها 1 وراهي 11، هاي وراهي فيها 1. عندي 13 فيها 1، 13 13 13 13 13 فيها 1. 14 فيها 1، 14 هاي وراهي فيها 1. وال15 فيها 1، هاي وراهي 15 فيها 1. اذا هذا هو الطابل دو فيريتي تاعي كيفاش نديرو. اذا هنا هذه سي ليطاب. دونك شفنا كيفاش نفوتو كي تكون عندنا لا فورم نيميريك. لا فورم نيميريك اذا كانت عندك لا سوم، اذا كانت عندك اسمها هذه سي لا سوم دو برودوي. اذا كان عندك البرودوي دي سوم هذو راح تحط فيهم دي زيرو، يعني يقدر يكون لك مثلا هذه تكون البرودوي، دونك هذو لي زونطي راح تحط فيهم زيرو. اذا دونك بعد ما درنا ليكزارسيس اون فا فير لو جروباج. دونك لو جروباج راح يكون بالشكل هذا. دونك راح نحاولوا نجروبيو. اذا
إذا كان عندنا هاد الجروب، إذا عندنا دو جروب. فوالا عندنا دو جروب. دونك عندنا دو جروب. دونك راح نروحو هنايا نديرو تروزيام جروب، و هذا راح يكون لو كاتريام جروب. فوالا اي من بعد راح نديرو ليكسبريسيون فينال تاعنا. اذا هذا الجروب، دونك هذا سي ا بي، الجروب هذا سي عندك سي لو ا بي، هذا الجروب سي لو ا بي، et indépendant de C c'est ABD. هذا الجروب c'est ABD. donc نجو لهذا الجروب، هذا le groupe le deuxième groupe c'est كيف c'est le AB. donc AB ABC c'est indépendant de D. إذن هذا الجروب c'est CD CDA، c'est CDA. هذا الجروب c'est CDA، وهذا الجروب c'est CDB. donc CDB. إذن هذه c'est la fonction F3. إذن هذه c'est la fonction F3 هي بالشكل هذا. فوالا نتمنى انكم تكونوا استفدتوا من هذا الحل، والى اللقاء ان شاء الله في فرصة اخرى.